أرست زينام أبا كل الأوروميا جمجام فزات مسرح منجستن بارتن بجت عمد كل تشون عسات شوعتن أو كتم آدم يسالة الله سرقي مسارة المعات إلكتريك حبرة السب زدليو زي تجدب قلقالوت كركب عبز قبل سعري متو قال كم تفترم قلقالوت إلكتريك إثيوبيا أفليتون كاب زيناتاي بريزيدنت أمريكا دونالد ترامب كاب مكسيكون حبرة أوروبا ناب أمريكا بالعلزاءات ومرتات لعول تعريف من بارم تحبرون سلام تعنا هبلي زخوركم تملكتنا كما تعلو لك ساعات شعات خوينو نساعات ترالو زيناتات حزنا مصينا لنا زيناتات ندمرحكم ساخم صنح انا ابراهيم فسام فلما بحصر زيناتات كنجمر اب كل الاوروميا مدرخ جمجمه فصاصما سراح منجستن بارتن يسالطلهم اب كل الاوروميا جمجمه فصاصما سراح منجستن بارتن بجت عمد كل تشحن 17 اب كتما ادما يسالطلهم أبتي سالت زلو مدرخ رسم حدار كل أوروميا شمالس عبدي سحويسو لعلو تمار حاتي كلل ز ترخون تخون توم رسم حدارتي جمجم ز مرحلو أنفتي بملوم أبتي جمجم مدرخ حفظ ما بنجستن بارتن قريبو دخمتاتن تنكارتاتن بمفلاي أنفت كوهاب تسويتي كبارم أمرارحا محاور منجستن بارتن أبتي سنة سرعات جمجمام النات ساتفو كم زركبو تهجاليس لهم كسب حزي 7 مليون هكتار مريت بزرعي تشفينو كبلو منستر حرشا قرما امنتي قريصوم توم منستر كم زبلوو اب واناوي قوعن وانات قوعن حاجين سرعه المعات مسنو اب زحلفو عمتات استسرح سرعتي زعق وصيت اب عود حرشا كم استمزغبه قليصوم لهم ابزي عمت اب ملا ايثيوبيا اب وان قوعي 11 مليون هكتار مريت باستفلالي زراتي كزراء مخانون حبيروم أبز حزوان بالعول كنتات أب زسرح زلو سرحتي كم شلا بحري سرناين سجا من زعم السلو زراتي ككم كبابيو يزرو كم زلو عرديوم زمناو تكنولوجي بمتكامن أب حرستوت جنزابة بمفتارن حويسو مسرحو أبزي عمت استمحاش فريات تسويتي كبروني لهم فريات نمعباي زقلو زمناو دخعي العول سريت زلو وزرن مهرتن مفراينتن كوسقو زغلو استفرالي اتاوتات أبوانو ناب حرستوت كم استواصح حبيرم لهم أوان قوعي 21 مليون هكتار مريت بأزرقتي مشفانون كابزي دما لعلي 659 مليون كنتال فريات نمركاب تلمي تتحيزو ناسرح كم زركب قلقالو زينة إثيوبيا تصبصيبون حافتي سبنا قطبن فتحاون بزخونة منقدي كنت كمالو يقبا كبلو منستر ماين إنرجين هابتامو يتفا قليصوم منستر ماين إنرجين هابتامو يتفا أبا كل الدبوب إثيوبيا زوا ولايتام كتما شانتو بالعلي كل تميتن شمونتن مليون بر زيت هانس بروجكت صوري مستماي أقل قلوتو آجميروم توم منستر منجستي فيدرال أبا عودي ماين إنرجين ببرك حقر بستفالي منقرتات لعول تقام زنورم كابتات فلوي دقف أب مقبار يركبيلوم بفلاي أبا كل الدوب إثيوبيا تقام شفان ماي زلون كابتات ببروغرام وان ووش كبانك عالم بسترخبة دقف بحافشام 43 بروجكتات بكلت بليون بر بجت يسروح كم زلو الرقاقيصوم سرقي مسارة المعات إلكتريك حبرة السب زدليو زي تقدب قلقالوت كركب أبا زقبر زلو صعري متقوال كم سفترم قلقالوت إلكتريك إثيوبيا أفريتوم أخو الحيلي نمركاب إلوون كيدي محداس والا يسرح انتهالم أبا لعلي مسارة المعات زقبر سرقنا كندتي زدلو تيت كي يمتق عنقفات كم زخونة دايركتر حقي تقلقالوت إشاتو بلهو ن ETV تزاريبوم بزي تكبر دمام أبزي استتحذ بجت عام راح لعلي 199 مليون بر
ክባኽን ምግባሩ ብምግላጽ እቲ ትካል ነዚ ጸገም ንምእላይ ዝዓለመ ምስ ሰብ ብጽሒት ኣካላት ዘተ ከም ዘካየደ ሓቢሮም ኣብቲ እዋን ዘተ ሕዚ ዘሎ ማዕቐፍ ሕጊ ምምሕያሽ ኢሉ እውን ከይዲ ኣሰራርሓቲ ትካል ኣብ ምጥንኻር ትኹረት ሂብካ ምስራሕ ከም ዘድሊ ኣመላኺቱ ፖሊስን ሕብረተሰብን ከምዚኦም ዝበሉ ተግባራት እንትዕዘብ ንኣካላት ፍትሒ ሓበሬታ ከብጽሕ ከም ዝግባእ ኣተሓሳሲቦም መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ጽሬትን ዝሓሸት ኢትዮጵያ ንምህናጽ ይሕግዝ ዘሎ ክብላ ዋና ዳይሬክተር በዓል መዚ ሓለዋ ከባቢ ሌሊሴ ኔሜ ገሊጸን እቲ በዓል መዚ ምስ በዓል መዚ ሓለዋ ከባቢ ክልል ኦሮሚያ ብምትሕብባር ኣብ ከተማ ሸገር ተኸላፈልሲ ኣሳሊጡ እተን ዋና ዳይሬክተር ኣብ ዝሓለፉ 6 ዓማውቲ ብምርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ዝተሰርሑ ስራሕቲ ጽሬት ኢትዮጵያን ምህናጽ ንዝካየዱ ስራሕቲ ጠንካራ መሰረት ኣንቢሩ ኢሎን ዝዓረቐ ሃፍቲ ተፈጥሮ መሊሱ ንክልምልም ካብ ምግባር ብተወሳኺ ጽሩይን ጥዕና ዘለዎን ከባቢ ንቐጻሊ ትውልዲ ንምምሕላፍ ዘለዎ ረብሓ ልዑል ከም ዝኾነ እውን ኣረዲአን እየን رابعي زور سلطنا كرمتي نموساد كاب استمزجبو 3000 مناسي توم 300 نتروق حماليوم ناب سلطنا كم زاتو تغليصولم اب ኢትዮጵያ مناسي اب artificial intelligence بقعتن ተወዳደርትን ንኾኑ ብትኹረትና ተሰርሐ ከም ዝኾነ ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት artificial intelligence ኢትዮጵያ ወርቁ ጋቸና ገሊጾምሎም እቲ ኢንስቲትዩት ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ሳይንስን ቴክኖሎጂን መበል ራብዓይ ስልጠና ክረምቲ مناسي أب موزيوم ساينس أجميرلهم. أبتي مرة جبري لعلوي حلفت سرح منجستي سلطنتن ولدي سلطنتن ترقيب ملهم. وانا دايركتور انستيتيوت ارتفيشال انتليجنس إثيوبيا وركو غاتشنام أبتوان كم زور و مناسي نمبقع بسلطنة كرمتي كمون مس تكالات تمرتي بمتحبار فلتات تقلتن نكعبيهم الناس رح يزركب وني لملهم كاب قرباوان جميرو artificial intelligence هاغرات اغماتن زفتحلو قلف مسارح نكونه كم زمصون يم صريحهم ኢትዮጵያ በኩሉ ዓውዲ artificial intelligence ንምጥቃም መናሰይ ኣብታ ዓውዲ ፍልጠትን ክእለትን ክህልዎም ትኹረት ሂባ እናሰርሐት እያ ትርከቡን ኢሎም ኣብታ ዓውዲ መሰረታዊ ፍልጠት ሃልይዎም ዓለም ለኸ ተወዳደርትን ክኾኑ ስልጠናታት ተጠናኺሮም ከም ዝቕጽሉ እውን ኣረጋጊጾም እዮም እቲ ስልጠና ንክልተ ኣዋርሕ ዝውሃብ እንትኸውን መሰረታዊ ትምህርቲ artificial intelligence robotics ፕሮግራሚንግን ካልኦትን ብዘጠቃለለ መልክዑ ከም ዝወስዱ ተሓቢሩ ኣብ ኢትዮጵያ ብዝሓለፉ ዓመታት ዝተሳለጡ ስራሕቲ ኢኒሼቲቭ ሓምለዋይ ኣሰር ኩለ መዳዊ ዕቤት ሃገር ንክረጋገጽ ልዑል ኣስተዋጽኦ እናበርከቱ ከም ዝርከቡ ሓላፊ ዘፈር ርክብ ህዝብን ዓለም ለኸን ፓርቲ ብልጽግና ብቂላ ሁሪሳ ገሊጾም ሓለፍቲ ዘፈር ርክብ ህዝቢ ክልላትን ፌደራልን ፓርቲ ብልጽግና ኣብ ከተማ ኣርባ ምንጭ ጎቦ ጋንታ ፈልሲ ብምትካል ሓምለዋይ ኣሰሮም ኣንቢሮም ኣሎም ሓላፊ ዘፈር ርክብ ህዝብን ዓለም ለኸን ፓርቲ ብልጽግና ብቂላ ሁሪሳ ኣብትዋን ከም ዝገለጽዎ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ ዓመታት ዝተሳለጡ ስራሕቲ ኢኒሼቲቫት ሓምለዋይ ኣሰር ኩለ መዳዊ ዕቤት ሃገር ንክረጋገጽ ልዑል ኣስተዋጽኦ እናበርከቱ እዮም ሓምለዋይ ልምዓት ዝባዶም ከባብታትን ክሓዊ ኣብ ምግባር ማይ ከርሰ ምድሪ ኣብ ምጥንኻርን ፍርያትን መፍርያነትን ኣብ ምዕባይን ዘይትካእጃም እናበርከተ ይርከቡን ኢሎም ዘፈር ርክብ ህዝብን ዓለም ለኸን ዋና ቤት ጽሕፈት ፓርቲ ብልጽግና ኣፈጻጽማ በጀት ዓመት 2017 ትልሚ በጀት ዓመት 2018 ኣብ ከተማ ኣርባ ምንጭ ከም ዘሳለጠም ዝዝከር እዩ ክቡራት ተመልከትቲ ሕዚ ድማ ናብ ዜና ወጻኢ ክሰግር ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ካብ ሜክሲኮን ሕብረት ኣውሮፓን ናብ ኣሜሪካ ኣብ ልዕሊ ዝኣቱ ምህርትታት 30 ሚእታዊ ልዑል ታሪፍ ምንባሮም ተሓቢሩሎም ፕሬዚዳንት ትራምፕ ንፕሬዚዳንት ኮሚሽን ኣውሮፓ ኡርሱላ ቮንደር ሌን ኣብ ዝጸሓፍዎ ደብዳቤ ኣሜሪካ ምስ ሕብረት ኣውሮፓ ብምትሕባር ምስራሕ ከም ትደሊ ብምግላጽ ይኹን እምበር ንግዲ ኣብ ዝምልከት ጉዳይ ግና
ንኣሜሪካ ብዘይጎድ መልክዑ ሚዛናዊ ኣካይዳ ክህሉ ከም ዝግባኦም ሓቢሮም ፎንደርሌን ቦገነን ነቲ ጉዳይ መልኪተን ኣብ ዝሃቦ መግለጺ ሕብረት ኣውሮፓ ክሳብ ሓደ ነሓሰ ኣብ ዘሎ እዋን ኣብ ስምምዕ ንምጻሕ እቲ ዘተ ንምቕጻል ድልውይ ከም ዝኾነ ገሊጸን ዘለዋ ሚኒስትር ንግዲ ሜክሲኮ ማርሴሎ ኤብራርድ ኣብ ማሕበራዊ ገጽ ኤክስ ኣብ ዘስፈርዎ መልእኽቲ ስጉምቲ ትራምፕ ግቡእ ከም ዘይኮነን ከም ዘይስማዕምዑልን ብምግላጽ በቲ ስጉምቲ ምኽንያት ዝፍጠር ጸገም ንምጽዋር ኣማራጽታት ከም ዝምልከቱ ኣፍሊጦም እዮም ክብራት ተመልከቲ ኣብ መወዳእታ ቀንዲ ዜናታት ዝዕለተ ከዘኻኽረኩም ኣብ ክልል ኦሮሚያ ገምጋም ኣፈጻጽማ ስራሕ መንግስትን ፓርቲን በጀት ዓመት 2017 ኣብ ከተማ ኣዳማ ይሳለጥ ኣሎ ስርቂ መሰረተ ልምዓት ኤሌክትሪክ ሕብረተሰብ ዝደልዮ ዘይተገደበ ግልጋሎት ክረክብ ኣብ ዝግበር ጻዕሪ ምትእግጋል ከም ዝፈጠረ ግልጋሎት ኤሌክትሪክ ኢትዮጵያ ኣፍሊጡሎም ካብ ዜና ወጻኢ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ካብ ሜክሲኮን ሕብረት ኣውሮፓን ናብ ኣሜሪካ ኣብ ልዕሊ ዝኣትዉ ምህርትታት ልዑል ታሪፍ ምንባሮም ሓቢሮም ማርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚዛዘም ስለምትከታተሉም ኣዝና ነመስገን ሰላም